يقوم يلقى روحه مشوه، وهوني تبدا والا توفى الحكاية. 1 2 3. خويا ضيفنا اليوم خالد هويسه. اي خالد هويسه ممثل تونسي. خالد هويسه انا وياه بالقدر برشا، بالحق عمري ما فدلكت معاه. خالد هويسه en particulier كل ياسر هكا. Oui, docteur. J'ai des histoires de quelques années d'accident. Et Khaled Wissa. Effectivement, je toujours. Merci. اهلا اهلا، عسلامة. بربي جاي chambre 212. عسلامة مدموزيل. اللي قالوا لي فما مريض ولا واحد عمل حادث ولا باش نطلع deuxième étage. أي جمعة chambre 212 فما واحد عمل accident، لقينا numéro اخر numéro composé عنه، donc حاجتنا باش تشوفوني وتشوف الدكتور. دكتور؟ Oui. مسيو خالد جا باش تشوف ال patient. عسلامة. عسلامة دكتور. بيسا. عايش. هيا خالد، هيا خويا، هيك بس روحك هكاك صحيت ومن بعد الكل باش تترخف. تاعنا عمل accident وماذا بينا تعرف عليه. N'insiste pas يا خالد، ماكش تحب يقوم لك بلال يقول لك راهو ما تعرفني ما تعرفنيش، ما يعرفوش. سامحني ما فهمتش، ما يظهر لي ما نعرفوش. هو توا ب les bleus ما تنجمش تعرف عليه. D'ici une heure يتنحى البنج بكشي بالصوت نجم تعرفو. ما نعرفش دكتور، سامحني انا راهو كلموني قالوا لي. تاعو critique شوية. ذكرى سي خالد on a besoin. نعم نعم. Oui docteur. حاجتنا بالدم، حاجتنا بالدم. سي خالد تنجم تعاوننا تعطينا الدم؟ دكتور يا اخي تستنى فيا انا باش نعطيك الدم. سي خالد تنجم تعاوننا تعطينا الدم؟ دكتور يا اخي تستنى فيا انا باش نعطيكم دم، انا كلموني راهو يظهر لي غالطين، ما نعرفش numéro كيفاش جاكم وقلتوا لي فما شكون عمل الحادث. La situation elle est critique، حاجتنا بالدم. Humainement سي خالد لازمنا شوية دم. عايشك، ça sera très gentil de votre part. شو نقول لك، هو ربي يشفيه، فما بنك الدم، فما فهمتني؟ انا ما نعرفش، ما حتى السيد ما نعرفوش، ما انا عمري ما ريته يظهر لي. وراهو خالد يحشم، راهو ما نجمش يقول لا ما نحبش نعطي الدم، alors هو ما يحبش يعطي الدم. Donc كي شاف فما زوز طب بنات هذاك علاش اختار لهم بنات، donc il est obligé باش يقول OK. On a besoin d'une décision سي خالد. دم يا اخي انا فرط facile انا وياه. Y a pas de souci، نبدلو poche poche ومن بعديك احنا نعرف كيفاش نتصرفو. ما نعرفوش على les conditions financières نتاعو، ينجم يكون ما عندوش فلوس بعديك للدم، مادام كنتي هوني عاونو. باهي باش نقول لك، باهي. عايشك، très gentil de votre يسالش يسالش. Merci beaucoup. Et donc c'est parti باش يعطي الدم. ارقد ارقد. مريم Ça va? شوي ما راكمش مليح. وينك؟ شنو حطيتو لي على عيني؟ عملنا لك عليها عملية صغيرة وتوا لاباس. ها؟ شنو؟ شنو هي هذه؟ Calmez-vous سي خالد، ان شاء شاء الله لاباس. شنو حطيتولي على عيني؟ شنو هي هذه اللي حطيتوها لي على عيني؟ نتكلم فيك. دكتور. Oui. قلتوا لي حل العين، جبت عين دم، طلعت زنها عين زغوين. En plus بزايد هويسه. Donc du coup بدوري ما نسحقولهاش. خالد اهلا بيك. باش تحب نقول لك حاجة خالد، دي كاميرا ورا شبابك، caméra cachée، انا تشوف من ورا شبابك غاديك. Juste فسرت باش حاجة برك. اللحمة اللي في عينك هذيك تفدلك. طلع معايا. مانيش مفدلك. ها؟ مانيش مفدلك. طلع معايا. يعيشك. طلع معايا. نحترم نفسنا، فما طبة موجودين، طاقم طبي. طبة كامل داير بيك. اي نعم طبة، مدام ايناس، مدام اكرم، طبة. Les caméras قاعدين يتفرجوا فيك تو. خالد، اقوى moment عشته في l'expérience هذه شنو؟ والله شوف، اي ريت personnage كامل هذاك نخدموا به. تعرف ال sensation اللي جاتني.